عرس علمی، علم الاولین والآخرین، الذي ردت له الشمس مرتين ضربة علي في يوم الخندق أفضل من عبادة الثقلين. نعرۂ حیدری۔ أما بعد، فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم: بسم الله الرحمن الرحيم. الحسين مني وأنا من الحسين. صلوات. بارے الٰہا مجلس عزا نوں قبول فرما۔ بانیان دا صف عزا وچھایا، محنت، خرچ اور اخراجات اپݨی بارگاہ دے وچ قبول فرما۔ بیمار مومنین نوں شفا عطا فرما، بے اولاد نوں اولاد عطا فرما۔ بارے الٰہا ہادی مہدی امام برحق دے ظہور اچ تعجیل فرما۔ بہت بڑا مجمع ہے، اپݨے آپ کوں کم نہ سمجھو، دعاواں دے قبول ہووݨ دی جگہ ہے مجلس حسین ابن ابی طالب علیہ السلام۔ جیڑھی دعا حج اکبر تے قبول نہ پئی ہوندی ہووے، او امام حسین علیہ السلام دی مجلس دے وچ قبول ہو ویندی ہے۔ اگر کوئی بندہ آکھے جیڑھی دعا حج اکبر تے قبول نہیں، او حسین دی مجلس وچ کس طرح قبول ہے؟ یاد رکھے، زمانہ حج بچاوݨ والے دا ناں حسین ابن ابی طالب علیہ السلام ہے۔ حسین کل بھی بلند ہا، حسین اڄ بھی بلند ہے اور حسین ہمیشہ بلند رہسی۔ یاد رکھݨا جوانو، جتنا بھی قتل و غارت ہو جاوے، جتنی بھی دہشت گردی ہو جاوے، جتنے بھی علماء اور ذاکرین قتل ہو جاوے، حسین کل بھی بلند ہا، حسین اڄ بھی بلند ہے اور حسین ہمیشہ بلند رہسی۔ میرے اللہ میری حیثیت نوں واقف ہے، میرے اللہ میری زبان نوں تاثیر ݙے، میں اپݨی ڳل پہنچا لواں تاکہ میری محنت مکمل ہو ونڄے۔ حسین کل بھی بلند ہا، حسین اڄ بھی بلند ہے اور حسین ہمیشہ بلند رہسی۔ حسین تے کل بھی درود و سلام ہا، حسین تے اڄ بھی درود و سلام ہے اور حسین تے ہمیشہ درود و سلام رہسی۔ میں منبر تے شیعہ دے سامݨے اعلان کر کے جا رہیا ہاں، یزید تے کل بھی لعنت ہا۔ جیڑھے ٻول سڳدے ہو جوانو، یزید تے کل بھی لعنت ہا، یزید تے اڄ بھی لعنت ہے اور یزید تے ہمیشہ لعنت رہسی۔ یاد رکھݨا جوانو، اساں یزید تے لعنت دی وجہ توں نہیں کریندے جو یزید حسین ابن ابی طالب علیہ السلام دے مقابلے دے وچ آیا ہا۔ اے ڳل بڑی غور نال سݨݨ والی ہے۔ اللہ یزید تے لعنت اس وجہ توں نہیں کیتی، یزید نماز نہ پڑھدا ہا۔ نماز تاں بندے اڄ بھی نہیں پڑھدے، مگر او یزید نہیں۔ اللہ یزید تے لعنت دی وجہ توں نہیں کیتی، یزید شراب پیندا ہا، شراب تاں بندے اڄ بھی پیندے، مگر او یزید نہیں۔ اللہ یزید تے لعنت دی وجہ توں نہیں کیتی، یزید قرآن دا منکر ہا، بندے اڄ بھی قرآن دے انکاری ہن، مگر او یزید نہیں۔ میرے اللہ میرے پر عطا کریا، عزت حسین ابن علی دا جملہ تھلوں پرواز کر کے پڑھیا۔ یاد رکھݨا جوانو، اللہ یزید تے لعنت تاں کیتی ہے کیونکہ اس بیعت اس کوں منگی ہے جس نوں اللہ نور بݨا کے بھیجیا ہے۔ ہتھ بلند کر کے حیدری۔ دنیا دی ہر عدالت دی آخری سزا سزائے موت ہے، مگر اللہ دی عدالت دی آخری سزا سزائے موت نہیں، او ہے لعنت۔ میں تہاکوں قرآن چوں ثابت کر ݙیواں، ابلیس توحید دا انکار کیتا ہے۔ اللہ آہدے میں تیکوں اتھائیں مار چھوڑیساں، کان من الکافرین، جا توں کافراں دے وچ ہو ڳیا ہے۔ جیں ویلے ابلیس نوں جنت دے وچوں کڈھیا ڳیا نا، فقط ابلیس نوں نہیں کڈھیا ڳیا، حضرت آدم علیہ السلام ہئی اور سپ ہئی جس دے منہ وچ ٻہہ کے شیطان جنت وچ آیا ہئی، انہاں تیناں نوں جنت دے وچوں کڈھیا ڳیا۔ جملہ آیت اللہ دا ہے، جملہ انہاں دا ہے، نتیجہ میں ݙیوݨا چاہندا۔ یاد رکھݨا جوانو، آدم ٹریا تاں روندا روندا، شیطان ٹریا تاں ہسدا ہسدا۔ آدم جتنا روویا، شیطان اتنا ہسیا۔ آدم روندا روندا زمین تے، شیطان ہسدا ہسدا زمین تے۔ آدم دا وی پہلا قدم زمین تے، مگر روندے روندے۔ شیطان دا وی پہلا قدم زمین تے، مگر ہسدے ہسدے۔ یاد رکھے زمانہ، اسلام دا پہلا اسلامی مہینہ ہے محرم۔ آدم سری لنکا دے پہاڑ تے کھلو کے اعلان کیتا، جیڑھا محرم وچ رووے سمجھو میرا پتر ہے، جیڑھا ہسے سمجھو شیطان دا پتر ہے۔ جیڑھا محرم وچ رووے سمجھو میرا پتر ہے۔ دنیا دی ہر عدالت دی آخری سزا سزائے موت ہے، مگر اللہ دی عدالت دی آخری سزا سزائے موت نہیں، او ہے لعنت۔ یاد رکھݨا جوانو، اساں موت دیاں ڳلیاں دے وچوں گزر کے اس امام بارگاہ دے وچ آئے ہاں۔ ساکوں زندگی دی کوئی پرواہ نہیں جوانو، کیونکہ اساں چلدے ہیں طریقہ امیر مختار تے۔ ویکھو امیر مختار، پتہ بھی ہے موت ہے، وت وی سینہ تاݨ کے ابن زیاد آہدے توں میرے دربار دے وچ جھکیا نہیں وی۔ علی دا شیر بکھریا ہے، فرمایا بکواس بند کر، میں تیرے دربار دے وچ کیویں جھکاں؟ جیڑھے ویلے تیرے دربار دے وچ پہلا قدم رکھیا ہے، عباس دا بابا میری کنڈ پچھے آیا ہے، میری کنڈ تے ہتھ مار کے آہدے، بیٹا مختار گھبرا نہیں، بھرے دربار ہے، تیرا ہک وال ترٹ جاوے، مینوں چن عمران دا نہ سمجھیں۔ امام حسین علیہ السلام دے خطبے دا آخری جملہ سݨو۔ ولید بن عتبہ دے دربار وچ ولید آکھیا، حسین یزید دی بیعت کر یا مدینہ چھوڑ۔ بادشاہ فرمایا، حیا کر، نانا میرا رسول ہووے اور بیعت میں کراں۔ جیندے دل دے وچ امام حسین علیہ السلام دی محبت ہے، فرمایا، نانا میرا رسول ہووے اور بھلے بیعت میں کراں۔ امام نے عہدے ڳݨائے، فرمایا، قرآن میرے ویڑھے چ آیا اور بیعت میں کراں، مکی سورتاں میرے دادے دے ویڑھے چ آیا اور بیعت میں کراں، مدنی سورتاں میرے نانے دے ویڑھے چ آیا اور بیعت میں کراں۔ بادشاہ فرمایا، ماں میری زہرا ہووے اور بیعت میں کراں، بھرا میرا حسن امیر ہووے اور بیعت میں کراں۔ اگر تیرے کنوں کوئی ایسا ہدیہ توں لے آ، اسی منݨ واسطے تیار ہیں۔ شیعہ تاں آہدے ہی پیروکار نوں ہن، شیعہ تاں آہدے ہی منݨ والے نوں ہن۔ یاد رکھݨا، امام فرمایا، توں جو آہدے یزید دی بیعت کر، آ میرا منصب ویکھ، میں او ہاں پینگھا جیندا جبریل جھلایا، فرشتے کمی بݨ کے میرے دروازے تے آئے۔ باب احد و خیبر و خندق میرا بابا علی ہووے اور بیعت میں کراں، اول توں لے کے آخری کھلوتے ہوئے عزادار تئیں۔ اگر دل وچ 14 دی محبت ہے تو تائید دا حق ادا کرنا۔ یاد رکھݨا جوانو، ولید آکھیا، حسین یزید دی بیعت کر لے، اس کول طاقت بہت زیادہ ہے۔ بادشاہ فرمایا، زبان بند کر، عباس میرے نال ہووے اور بیعت میں کراں۔ عباس ابن علی میرے نال ہووے اور بیعت میں کراں۔ ہو سکے اس کنوں پیسہ بہت زیادہ ہے۔ بادشاہ فرمایا، حیا کر، عبداللہ ابن جعفر میرے نال ہووے اور بیعت میں کراں۔ یاد رکھیو زمانہ، اسی کل بھی حسین منواوݨا چاہندے ہیں، اسی اڄ بھی حسین منواوݨا چاہندے ہیں، لیکن امن دے نال، سلامتی نال۔ اسی رستہ بھی حسین والا چݨیا ہے، قرآن دا راستہ، حدیث دا راستہ، عمل دا راستہ۔ توں یزید دا پیروکار ہے، توں راہ بھی یزید والا چݨیا ہے۔ یاد رکھݨا جوانو، ولید آکھیا، ہوندے کول عبادت گزار بہت زیادہ ہن۔ بادشاہ فرمایا، سجاد میرا بیٹا ہووے اور بیعت میں کراں۔ اس آکھیا، اس کول جنگجو زیادہ ہن۔ فرمایا، محمد حنفیہ میرے نال ہووے اور بیعت میں کراں، عون ابن علی میرے نال ہووے اور بیعت میں کراں، جعفر ابن علی میرے نال ہووے اور بیعت میں کراں، عباس میرے نال ہووے اور بیعت میں کراں، علی اکبر میرے نال ہووے اور بیعت میں کراں۔ بادشاہ فرمایا، یزید نوں آکھیں، حسن دا بھرا پیا آہدا وی، بیعت منگݨ توں پہلے ذرا وکھرا ٻہہ کے سوچیندا ہا، توں سفیان دا پتر ہے، میں عمران دا پتر ہاں۔ علی علیہ السلام کیسے عالم ہن اور کیسے فاضل ہن جوانو۔ یاد رکھݨا، علی علیہ السلام دا سب توں پہلے مسیت سیدہ نے پڑھیا ہے۔ جیڑھے ویلے آئیے نا بابے دی قبر تے، دروازہ ڈھاہݨ توں بعد قبر دے وچوں آواز آئی ہے، اے بتول محسن دا درد ہے۔ رو کے آہدی ہے، بابا میکوں پتر دا درد ہے، لیکن جیڑھے درد نوں میں روندی ہاں نا، بابو ہیں کنوں وݙا درد ہے۔ آواز آئی ہے، بتول او کیڑھا درد ہے؟ عزادارو، بی بی رو کے آہدی ہے، بابا تہاݙے بعد پوری کائنات دے وچ میں ڄاݨدی ہاں علی کون ہے اور کس عظمت دا مالک ہے۔ بابا جیڑھا اتنا عظمت دا مالک ہے نا، لوک اوندے ڳل وچ رسیاں پا لئیاں۔ مرحبا جوانو، جیڑھے رووݨ دی نیت نال آئیو۔ جوانو، اگر تہاݙے میرے ڳل دے وچ کوئی بندہ رسی پا لاوے، اس توں بڑا مصائب نہیں جیڑھا میں پڑھاں۔ اگر اس امام بارگاہ دے ٻاہروں کوئی بندہ میرے ڳل وچ رسی پا لاوے، تساں جان دی بازی لا ݙیسو، تساں آکھسو ذاکر امام حسین ہے، ساݙے سامݨے ڳل وچ رسیاں نہ پاوو۔ ماتمی جوانو، بے وس ہے کرے، لوک ہسدے ہن امیر المومنین دے ڳل وچ رسیاں۔ رو رو کے آہدے ہن، زہرا تیرے بابے دی وصیت کھا ڳئی ہے، ورنہ میں انہاں لوکاں نوں ݙساں ہا جو دروازے نوں اڳ کیویں لویندی ہے، محسن شہید کیویں کریندا ہے۔ ماتمی جوانو، امیر المومنین کوں فقط محمد مصطفیٰ دی جدائی کھا ڳئی ہے۔ کسے علماء اور ذاکرین نے منبر تے نہیں پڑھیا جوانو۔ علی علیہ السلام محمد مصطفیٰ دے بعد کتنا ہک تنہا رہ ڳئے۔ عزادارو، میرے گھر دے وچوں ہک میری ماں دا جنازہ اٹھی آئے، پورے گھر دا نظام تبدیل ہو ڳیا ہے۔ میں اتنا بندیاں دے وچ اعلان پیا کرینداں، زندگی دے وچ اگر میرا کوئی اچھا عمل ہے، خدایا ہر کسے دی ماں نوں بخش ݙے، میں گناہگار دی ماں نوں وی بخش ݙے۔ عزادارو، گھر دے وچ ہک ماں ٹر ونڄے، پورے گھر دا نظام تبدیل ہو ونڄے۔ پیو ٹر ونڄے، پتر ویڑھے دے وچ ٹردا ہے، آہدے اتھاں بابا ٻہندا ہئی، اتھاں بابا نماز پڑھدا ہئی۔ دادا ٹر جاوے، پوترے پوتریاں روندین۔ نانا ٹر جاوے، ݙوہترے ݙوہتریاں روندین۔ ماتمی جوانو، اس گھر دے وچ کتنی ہک غربت ہوسی جس گھر دے وچ محمد مصطفیٰ ٹر جاوے۔ مرحبا جوانو، میں لکھ ویری آکھاں، اس گھر دے وچ کتنی ہک غربت ہوسی جس گھر دے وچوں نبی ٹر ونڄے۔ یاد رکھݨا جوانو، حالی علی ابن ابی طالب علیہ السلام کوں محمد مصطفیٰ دا درد نہیں ملیا، لوکاں نے دروازے نوں اڳ لا ݙتی ہے۔ مرحبا جوانو، امیر المومنین علیہ السلام دی ضریح تے ہک سلام لکھیا ہویا ہے، اے نہج البلاغہ دے وچ وی موجود ہے۔ عزادار مولا دی ضریح تے ہک سلام لکھیا ہویا ہے، السلام علیک یا امیر المومنین وانت اول المظلوم۔ جیڑھے ویلے میں پہلی واری سلام سݨے نا، میں کہ مولا اے سلام کربلا دے وچ چنڳا لڳدا ہئی۔ مولا مظلوم تے امام حسین ہن، تساں نجف وچ کیوں لکھوایا وے؟ عزادارو، تاریخ خون رو کے جواب ݙتا ہے۔ تساں علی دے فضائل پڑھیے وے، تساں علی دے مصائب نہیں وے پڑھیا۔ کربلا دے وچ بھاویں 9 لکھ بدمعاش ہئی، بھاویں 10 لکھ بدمعاش ہئی، بھاویں 12 لکھ بدمعاش ہئی، جوانو، حسین دے جیندیاں، حسین دے جیندیاں کسے ہک دی جرات وی نہیں ہوئی جو اکھ چا کے زینب دے خیمے والے پاسے ویکھے۔ ماتمی جوانو، علی تاں مظلوم ہے، علی ویندا رہیا ہے، زہرا مریندی رہی ہے۔ مرحبا جوانو، علی ویندا رہیا ہے، محسن شہید ہو ڳیا ہے۔ علی ویندے رہن، دروازے نوں اڳ لڳ ڳئی ہے۔ عزادارو، ہک ݙینہہ علی علیہ السلام گھر دے وچ ہن، اور یاد رکھݨا، مولا جیڑھے ویلے رووے نا نا، سیدہ اڳوں ودھیا، مولا دے آنسو اپݨے ہتھاں تے رکھیا، بی بی زخماں تے لاویا۔ ہک ݙینہہ نبی پچھیا، علی علیہ السلام پچھیا ہے، زہرا ایں کیوں کریندی؟ رو کے آہدے، نبیاں دا سلطان فرمایا ہے، مظلوم دیاں ہنجوں بیمار واسطے شفا ہوندین۔ رو کے آہدے، یا علی، تیرے جیہاں مظلوم کوئی نہیں، میرے جیہی بیمار کوئی نہیں۔ مرحبا، میں لکھ ویری آکھاں عزادارو، مولا گھر دے وچ ہن، مولا روندے ٻیٹھن، بی بی حسن حسین کوں گھن تے نا نال لئیے۔ اے جملہ تساں روزانہ سݨے وے، ایں جملے کوں محسوس کرے جوانو۔ بی بی کول آ کے آہدی، یا علی، میکوں حسن ݙسیا ہے جو مدینے دے لوگ تہانوں سلام نہیں کریندے۔ عزادارو، علی علیہ السلام رنے، بی بی زخمی ہتھ نال کنڈ تے رکھیا ہے۔ رو کے آہدی، یا علی، میں تہاکوں رواوݨ واسطے تاں نہیں پچھیا، یا علی، میں تہاکوں ݙکھ ݙیوݨ واسطے تاں نہیں پچھیا، یا علی، میکوں حسن ݙسیا جو مدینے دے لوگ تہانوں سلام نہیں کریندے۔ کون کتنا روسی تے حق ادا ہوسی؟ علی علیہ السلام ٹھاہی مار کے روندے۔ رو کے آہدن، زہرا، ڳل ودھ ڳئی ہے، میں سلام کریندا، مدینے والے مینوں جواب نہیں ݙیندے۔ مرحبا جوانو، مرحبا، امام زمانہ مکان قبول فرماوے۔ عزادارو، کوفہ دے وچ مولا علی علیہ السلام اپݨے دھیاں نوں سݙیا، شہادت نہیں پڑھنی، شہادت قبلہ صاحب پڑھسن۔ مولا کوفہ دے وچ اپݨے دھیاں نوں سݙیا ہے۔ عزادارو، عشاء دا وقت ہئی، علی دیاں دھیاں دا قافلہ کوفہ دے ٻاہر پہنچیا ہے۔ ماتمی نال ڳل ہے جوانو، مولا عباس قافلہ روکے نے، جلدی نال بابے دے کول آئن۔ بابے دے کول آ کے آہدن، بابا، سلام ہووی، دھیاں آ ڳئین۔ عزادارو، دھیاں دا سݨ کے علی علیہ السلام بڑا ہی رنن، بڑا ہی رنن۔ زندگی دے وچ پہلی واری علی علیہ السلام تیز قدم چا کے جوانو دارالامارہ دی تیسری چھت دے اتے ہن۔ اے او چھت ہے، کوفہ دی بلند ترین عمارت ہے۔ او چھت ہے جتھاں سرکار مسلم نوں شہید کیتا ڳیا ہئی۔ مولا چھت تے ہن، ہکل مار کے آہدے، او کوفہ آلیو، میں علی ٻولاں، بعد شکایت نہ کرنا جو ساکوں آواز سمجھ نہیں آئی۔ اڄ میں علی ٻولیندا پیاں، شکم مادر دے وچ تیرے ٻچے وی آواز سݨدن۔ جے تئیں میں ݙوجھا اعلان نہ کراں، کوفہ دے وچ کوئی ٻچہ وی نظر نہ آوے، کیونکہ اڄ تہاݙے کوفہ دے وچ میریاں دھیاں آ ڳئیاں۔ کیونکہ کوفہ دے وچ زینب جئی میری دھی آ ڳئی ہے۔ عزادارو، علی پردے کروا کے نا، علی علیہ السلام کوفہ دے ٻاہروں آئن۔ علی علیہ السلام آون، دھیاں کوں سلام کیتے نے۔ سلام کرݨ توں بعد علی پچھدن، میریاں دھیاں، تساں تھک تے نہیں ڳئے پیاں؟ رو کے آہدن، بابا، اساں نسے تھکیاں۔ عزادارو، علی علیہ السلام فرمیندن، زینب بیٹا، اڄ تیرے بابے دی شئی ہے، اڄ تیرے بابے دا زمانہ ہے، اڄ کسے پرندے دی جرات نہیں بغیر حکم دے پر مارے۔ او میں تہاکوں گھن ڄلاں۔ عزادارو، علی علیہ السلام کوفہ دے ہن، جیڑھے ویلے کوفہ دے دروازے تے ہن نا، علی علیہ السلام فرمیندن، زینب بیٹا، ذرا محمل دا پردہ ہٹا، ݙیکھ نا اے کچہری آئی۔ عزادارو، بی بی ݙٹھا ہیسی، پر ٻولی نہیں۔ ماتمی جوانو، علی علیہ السلام کجھ اڳوں آئن، فرمایا، زینب بیٹا، پردہ ہٹا نا، اے سامݨے ݙیکھ نا، اے کوفہ دا مین دروازہ ہے۔ او جوانو، بی بی ݙٹھا ہے، پر ٻولی نہیں۔ ماتمی جوانو، کیڑھے ویلے ٻولی ہے؟ جیڑھے ویلے علی علیہ السلام رو کے فرمیندن، زینب بیٹا، پردہ ہٹا، اے ݙیکھ نا، اے سدھا راہ دربار ویندا ای۔ بی بی رو کے آہدی ہے، بابا میکوں ہک ڳل دا جواب ݙے، بابا میں تیݙا پتر ہاں یا میں تیݙی دھی ہاں؟ بابا دربار، کچہریاں، نروار پتراں کوں ݙکھایاں ویندیاں۔ بابا میں تیݙی دھی ہاں۔ علی علیہ السلام ٹھڈا ساہ بھر کے آہدن، زینب اڄ میری دھی بݨ ڳئی ہے، 12 محرم نوں اسے شہر دے وچ توں میرا پتر بݨ ڳیا سے۔ 12 محرم نوں اسے دربار دے وچ توں میرے لہجے دے وچ خطبے پڑھسیں۔ ماتمی جوانو، قیامت ملائی۔ آخری ویلے جیڑھے ویلے بی بی زینب شام دے وچ آئی ہے، ایہا وجہ ہئی جوانو، اے وی جملہ یاد آ ڳیا، میں سݨا ݙیواں۔ ایہا وجہ ہئی جیڑھے ویلے بی بی شام دے عزادار مکاݨا جھاݨ تے واپس آئی ہے نا مدینے دے وچ، مدینے دیاں عورتاں بی بی کوں مکاݨ ݙیوݨ واسطے آئی ہن۔ آ کے آہدن، ہیں بی بی، تیکوں سب توں زیادہ ستایا کہیں ہے؟ بی بی آہدی ہے، شام والے۔ تے بد دعا بی بی آہدی ہے، کوفہ والے نوں۔ رو کے آہدن، ہیں بی بی، تیکوں سب توں زیادہ ماریا کہیں ہے؟ بی بی آہدی ہے، شام والے۔ تے بد دعا بی بی آہدی ہے، کوفہ والے نوں۔ رو کے آہدن، ہیں بی بی، تیکوں سب توں زیادہ پھرایا کہیں ہے؟ بی بی آہدی ہے، شام والے۔ تے بد دعا بی بی آہدی ہے، کوفہ والے نوں۔ شام دیاں عورتاں رو کے آہدن، مدینے دیاں عورتاں رو کے آہدن، ہیں بی بی، تیکوں پھرایا وی شام والے ہن، تیکوں ماریا وی شام والے ہن، تیکوں ستایا وی شام والے ہن، بد دعا کوفہ والے نوں کیوں؟ علی دی دھی منہ تے پٹ کے آہدی ہے، کوفہ والے ڄاݨدے ہن جو میں زینب ہاں۔ مرحبا، شام وچ کوئی ڄاݨدا ہا، کوئی نہ ڄاݨدا ہا۔ مرحبا، میں لکھ میری آکھاں۔ عزادار بی بی شام دے وچ آئی ہے۔ بی بی آہدی ہے، اماں فضہ، پہلے میری آئی ہم، ہک درخت دے نال ظالم میرے بھرا مظلوم دی سانگ روکیا نے۔ اماں ݙیکھ، اگر او درخت موجود ہے، میں زوار بݨ کے زیارت کرݨا چاہندی ہاں۔ عزادارو، بی بی فضہ ٹر پئی ہے۔ بی بی فضہ کیا ݙیہدی ہے جوانو؟ درخت دے اتوں خون دے قطرے پئے ڈھاندن، سفید رنگ دے پکھی ہن، جیڑھے اسمان توں لہندن، او خون اپݨے پراں تے لیندن تے تڑپ تڑپ کے مر ویندن۔ بی بی جلدی نال واپس آئی ہے۔ اتھاں میں ہک مثال ݙیندا ہونداں جوانو، میں تاں کوئی دھی پرنی ہووے دور، اوکوں بھرا دی موت دی خبر مل ونڄے، ہتھاں دی شے وی بھل ویندی ہے، اپݨی اولاد نوں بھل ویندی ہے، گھر والے پاسے بھڄ پوندی ہے۔ اللہ نہ کرے، اللہ نہ کرے، اگر او بھیݨ کوں ساری رات سفر اچ لڳ ونڄے، بندے تسلیاں ݙیندن، بندے پاݨی پلیندن۔ پہلی تاں ڳل بندے ݙسیندے نہیں، آہدن تیرا بھرا بیمار ہے تے سݙیندا ہے۔ قسمت علی دیاں دھیاں دی، اکھاں دے سامݨے بھراواں دے سر نیزے تے ویندیاں رہیاں۔ مرحبا جوانو، میں لکھ میری آکھاں۔ عزادارو، جیڑھے ویلے بی بی زینب آئی ہے نا، کیا ݙٹھے جوانو؟ آ کے درخت نوں ہاں نال لایا ہے، رو کے فرمیندی ہے، حسین، اگر کوئی ہور شام ہئی تاں زینب حاضر ہئی۔ رو رو کے آہدی ہے، حسین، پکھی مر ڳئے نی، بھیݨ حالی وی زندہ ودی۔ خدا دی لعنت ہووے زبیر ابن تمیم تے۔ او جوانو، اس ظالم نے مکاݨ ݙتا ہے، جتنا سید ہو مکاݨ آکھنا، اے ایویں مکاݨ ݙتا ہے جیویں 19 رمضان نوں علی نوں ضرب لڳی ہے۔ مرحبا جوانو، بی بی جھڑدی پئی ہے، امام سجاد علیہ السلام ہاں نال لایا ہے، ہاں نال لا کے آہدن، عزادارو، بی بی زینب آہدی ہے، سجاد، ذرا میرے اکھاں دے وچوں رت صاف کر۔ امام پچھدن، کیوں؟ فرمایا، میں ݙیکھاں تے سہی، میرے بعد یتیم مٹیاں تے کیویں سمدن۔ عزادارو، امام سجاد علیہ السلام رت صاف کیتی ہے۔ بی بی کیا ݙٹھا ہے؟ سجاد دی رت ودھ ڳئی ہے۔ رو کے آہدی ہے، سجاد، اڄ تیری رت زیادہ نہیں ودھ ڳئی؟ امام سجاد رو کے آہدن، اماں فضہ، اماں زینب، 10 محرم ہئی، دیگر the time ہئی، ظالم اعلان کر کے آہدا ہئی، اساں حسین مار چھوڑیا ہے۔ میرا دل کیتا ہے جو میں روواں۔ میں کہیا اگر میں رو پوساں تاں شام دے وچ کون ویسی؟ اوہو وقت میرا رڳو خون شام دیاں ڳلیاں دے وچ وہندا رہیا ہے۔ عزادارو، بی بی زینب پتہ کیا آکھیا، وصیت کیتا ہے؟ رو رو کے آہدی ہے، سجاد، ہݨ جھل جھل روویں، تسلیاں ݙیوݨ والی ٹری ویندی ہے۔ کوئی ایسا گھر نہیں، بس میں تہاکوں جوانو ویݨ سݨاواں، کوئی ایسا گھر نہیں جیں موت نہ روایا ہووے۔ مرد دا میت ہووے تاں غسل ݙیوݨ والے وی مرد ہوندن، پاݨی بھر کے ݙیوݨ والے وی مرد ہوندن۔ عورت دا میت ہووے جوانو، غسل ݙیوݨ والیاں وی عورتاں ہوندیاں ہن، پاݨی بھر کے ݙیوݨ والیاں وی عورتاں ہوندیاں ہن۔ شام دے وچ ایݙی غربت ہے جوانو، غسل بی بی فضہ پئی ݙیندی ہے، پاݨی سجاد تے باقر پئے بھردن۔ بی بی آہدی ہے، منگ دعا، شالا ماں مر ونڄے۔ بی بی آہدی ہے، سجاد، زینب منہ تے پاݨی نہیں پاوݨ ݙیندی۔ بی بی آہدی ہے، سجاد، میں پاݨی بھر کے کمبن نما کے ٹردی ہاں۔ جیڑھے ویلے ارادہ کریندی ہاں، تیری ماں دے منہ تے پاݨی ہولے ہولے آواز آندی ہے، منہ تے نہ پا، میں دسے بھرا دی بھیݨ آں۔ مرحبا جوانو، میں لکھ ویری آکھاں، کوئی ایسا گھر نہیں ماتمی جوانو، سارے ڄاݨدے ہو، دھی پیکے بوہے ڄم پووے، ڄمݨ آلے دن توں لے کے مرݨ تئیں دھی دو چیزاں منگدی ہے۔ ٻولو ماتمیو، عید آ جاوے، دھی عید منگدی ہے۔ مر ونڄے پیکا کفن منگدی ہے۔ قسمت زینب دی جیڑھے ویلے عید آئی ہئی، بابا ماریا ڳیا۔ جیڑھے ویلے کفن دی واری آئی، پیکے مک ڳئے ہن۔ سجاد رو رو کے آہدے، میں غریب ہاں۔ مرحبا، میں لکھ ویری آکھاں عزادارو، ماتمی جوانو، دھی غریب گھر اچ پنری ہووے، افسر پتراں دی ماں ہووے، جیڑھے ویلے مر ونڄے پیکیاں نوں کفن معاف نہیں کردی۔ بھرا کفن چا کے دروازے تے آندن، وݙا بھرا آہدے میں پویساں، میکوں ٹرݨ سکھیندی رہی ہے۔ ماتمی جوانو، چھوٹا آہدے میں پویساں، میکوں قرآن پڑھیندی رہی ہے۔ او جوانو، فضہ پنج ویری آکھیا، سجاد کفن ݙے، تیری ماں نوں پواواں۔ جیڑھے ویلے کفن دا نام آیا، سجاد خون روندا ہا۔ کربلا دو منہ کر کے آ ڳیا، اکبر، ماں مر ڳئی ہے۔ مرحبا جوانو، آخری جملہ۔ او جوانو، میں امتیاں نہیں پڑھ سڳدا جو غسل کیویں ملیا، جنازہ تیار۔ ماتمی جوانو، غسل کفن دے بعد